مخناتهم كوينو دما كمزني حتفتف 4 كبلو جمرو كورنيل ومبريم بتقيت وقيقوم نبلي بلوم ممهر دما 4 تراي كدقاقمو ترباربو أمو وداتات كورنيل أوي أزيز مستعنو يلن إلو قريفون كده كلهم توم استرشنوا أبهزباو بوتا أسماتهم يتقع سلز نبرة ممهر سولومون قبرز قابيه الردع زبل سم دما مستوم استرشنوا تتقع الزرقايو كلهم تمهارق عزيان قزا خنيشان دا مريم بما حبل 4 ناقلو ندقم سواتو سرعة تركون ممهر سولومون زي مماتهم يفلت سلز نبرة بقلطوف نخقطلو تأزاز تمحلال فمو مكان هيوت هسبيتال بوتا هدراتن كوماندسن تخببت أقدمون بنا فداين تقاتلو حرنت نتقود فريد أمو بمتنح بلايتين ممر سلومون مكينة يرموت أمو بتقرأ يرم أديس أبابا بمتعو نجيبو توسدو ممر سلومون بجبوتي تحكيمهم صحويو نعسب تمريسهم أب عسب صغيرة مأكل عفر تغمطو حربنيا بونا أمرهاكيتو دما نممهر صبو يرم تقبلوهم أب حسب ناكلاي درجة بيت تمرت سلز نبرد ما رئيسها ممهر نايتا بيت تمرت بمخان كسرحو جمرو ممهر سلمون اتناي ممهرنا هيوتون ولا كوانتا فتوو اتناي دراما شوهاتهم جنك عرف اللو ميكالن أبو خينهم دما إكسبو 7 كلتن أي بزحندو زبلا دراماتات كسرحو جمرو كم بحتي دما ملتي إثيوبيا باسم ممهر سلمون تناوزت سدرا ممهر سلمون كاب تغافوت تأثيرنا بمباقاليانو نترافولو جزا قيروم كلبت بتكبلو رحل مصنح بحا جزا بحرياز سرح زنبر حاوبهم أبوهم نخريون عسب بمركب تبقسو عسب أتيهم دما سدرا بيت دايدن تحواقيفا انت خونا ممهر سلمون أب عسب بالسرح ودراماتات مستقد محجز قبر وتدريبو أبي كم زلو سأل أسلز فلته نممهر أسيروم نبدسي وصدوه كاب دسي نولو كاب ولو دمانا بدي سابا وسيدم تاقونوهم سابان كلو ممهر سلمون ترشينهم سلة سمعه كان بيه نفره تخلت اسفازقي قدوهن زعمو سولو هقراوين سنة طبوعين حزن قبرو أبصمونو كنا تخلت اسفازقي أمكينون كلا أورال ماكينة أفليقاتو مويتو نسمعو ممهر سلمون واي ودي قتيلهم ببال حزنو حدا وتادر عبيد فولت بلوم ودي لهم ممهر ملاشم هبو اتو تادر دخلنا يكون مسرنيا ينير ولهم كلاتنا نايكم مسرنيا إلو ممهر ملسلو دحرزي بوتو أمني حسبن ولون دسين سلزخانه ندسي ملسوهم إلهم ممهر نبدسي كداقونو ملسوهم حد عرقوا بدسابا نا يونيفرسيتي تمارو حلافل زنبرة مسارهم سمعه نزنبرو سلطان بمتقام دما كابيت مأسرت أو تصوممو انتاي تدليلو حدتهم ممهر دما موجودة أتوم كبيس سلز نبرة نواتس أكيلهم كحكمو كم زلالي مس نجرو نواتس هاجر سددهم ممهر نحكمونا بشودة مسكدو كم بعلي ما نبارع الأمين سلطان ياسين زركبو جل بحل رغبو مسؤول بمخان دما أب هاجرات أوروبا هاجراو سمع الزبرابر بزحية تقربو أب أوروبا أخوينهم زقربو زنبورو قوسقوساو سرحات بحسوتي نايت سرعات بس أملك أنا بس مراي حلف نبرا ممهر صدر أما بعد سلز نبرو بزو خونتات لبهم خصناك علن شحن 909 هزباو كمبار كذا بات حرام سكبروا نجرات إن خرر خدا ممهر سلمون دما شاقولتهم سماع حرقة دك أي كوت سألني كخيدين أبدك أي ولو بصوتهم جن حجين تخيد كاي قرفوا عنهم
ኢሎም ሓሳቦም ንኸቋርጡ ለመኖም መምህር የለን ብምባል ካብ ሸወደን ናብ ኢትዮጵያ ኣተዉ ካብኡ ንዓሰብ ክዓርፍ ከይበሉ ናብ ስድሮኦም በፅሑ ንስድሮኦም ማለት ሓደ ወዶም ንጅቡቲ ንዝተረፉ ደቆም ድማ ናብ ኣዲስ ኣበባ ሰዲዶም ደቆም ከርክብዎም እናበሉ ግን ዘይሓሰብዎ ነገር ገጠሞም ኣባላት ጸጥታ ስርዓት ደርግ ቢድ ካን በእግርሃ መጺኻ ኢሎም ኣብቲ ግዜቲ ብሰላሰኛ እናተባህለ ዝፅዋዕ ዝነበረ ሎሚ ማዓስከር ኣሕመድ ሂላል ተባሂሉ ዝፅዋዕ ዘሎ ከም መጸበዪ ናይ ዝርሸኑ እሱራት ይጥቀሙሉ ስለ ዝነበሩ ንመምህር ሰሎሙን ናብኡ ወሲዶም ዳጎንዎ በዓልቲ ቤቶም ነብሰን ምግባር ኣብይወን ኣሚነይ ገዲፈይ ከይድን ኢለን ኣብ ዓሰብ ተረፋ መምህር ሰሎሙን ሎሚ ዶ ጽባሕ ንርሸን እናበሉ ግን ዓሰብ በህዝባዊ ግንባር ሓራ ኾነት ብስራት ሓርነት መላይ ኤርትራ ምስ ተበሰረ ድማ መምህር ሰሎሙን ብሓገዝ ተጋደልቲ ናብ ኣስመራ መፁ ደቆምን ካብ ኢትዮጵያ ናብ ኣስመራ ተመልሱ ንፋስ ናጽነት እናስተማቕሩ ድማ ኣብ ኣስመራ ምልእቲ ስድራ ተሓዋቒፋ ሓድሽ ህይወት ተጀመረ ናጽነት መምህር ሰሎሙን ምስ ማሕበር ቲያትር ኣስመራ ብምዃንን ብውልቆምን ብርክት ዝበሉ ድራማታት ከቕርቡ ኸኣሉ ንገለ ካብ ኮሜዲታቶም ድማ ኣብ ቪድዮ ቀሪጾም ናብ ህዝቢ ዘርግሕዎ ነታ ካሴት ድማ ንመዘከርታታ ኣብ መካነ ህይወት ሆስፒታል ህይወቶም ዘድሓነት ሜላ ማለት 40 ኢሎም ሰመይዋ መምህር ሰሎሙን ምስ ወይዘሮ ኢትዮጵያ በየነ ኣብ 1967 ዓመተ ምህረት ፈረንጂ ቃል ኪዳን ብምእሳር ሓዳር መስሪቶም ኣብ ቦርባዕተ ውሉዳት እዮም እታ ሓምሻይ ሰናይ ዝብል ስም ዝከውፅሉ ዝሓሰቡ ኣብ ማህፀና ዲን ኮሎ ብሰደፍ ጠበንጃ ታሪሙ ዝተነጸለዩ መምህር ግን እታ ሰናይ ትብል ስም ኣብ ዘይውረስ ሃብቲ ዘላ ናይቲ ሃገራዊ ገጸ ባህሪ ምስ ወዲ ሃይለ ነቲ ገጸ ባህሪ ዝተዋስአ ስም ደቆም ክገብርዋ ስለተረዳዱ ወዲ ሃይለን ወዱ ሰናይ ኢልዎ መምህር ሰሎሙን እውን ብድሕሪ ዝወረደ ሽግር በዓልቲ ቤቶም ጥንሲ ስለ ዝሓዛ ነቲ ዝተወልደ ወዶም ባህጎም ሰሚሩሎም ሰናይ ዝብል ስም ኣውፅሉ መምህር ሰሎሙን ብዘይካ መምህርና ደረጃ ትምህርቶም ብምምሕያሽ ካብ ዩኒቨርሲቲ ኣስመራ ብሎው ኤን ኢኮኖሚክስ ባችለር ዲግሪ ረኺቦም ካብ ኢድ ንጉስ ሃይለ ስላሴ ወረቐቶም ዝተቐበሉ እዮም ብተወሳኺ እውን መምህር ሰሎሙን ኣንባቢ ጋዜጠኛ ቋንቋ እንግሊዝ ኮይኖም ሰሪሖም እዮም ኣብቲ ሞያኦም ንምዕባይ ናብ ግብፂ እስክንድርያ ኣብ ዝኸዱሉ እዋን ምስቲ ኣዝዩ ህቡብ ግብፃዊ ተዋሳኢ እስማዒል ያሲን ተራኸቡ እስማዒል ያሲን ይብሉ መምህር ሰሎሙን ዘረባ ከይጀምር እንከሎ ገጹ እዩ ዝያዳ ዝዛረብ በዚ ድማ ኣወሳስኡ ይስሕቦም ነበረ መምህር ሰሎሙን ከም ቀንዲ ጸለውቶም ንቻርለስ ቻፕሊን እስማዒል ያሲንን ዓድል ኢማምን ይጠቕሱ መምህሮም ይዝከር መምህር ሓያል ሳዕሳዓይ ናይ ትዊስትን ሮክ ኤንድ ሮልን ነበሩ ብፍላይ ብኤልቪስ ፕሬስለይ እጉድ ምንባሮም ፍለጦም የዘንቱ ብዘይካዚ ኣብ ስፖርት ከም በትሪ ተኺልካ ኣዝዩ ልዑል በራኸ ብምዝላል ገመድ ከይተንከፍካ ኣብ ባይታ ወይ ኣብ ዝተዳለወ ስፕኞ ምዕላብ ኣዝዮም ሓያል ስለ ዝነበሩ ኣብ ሓደ ኣጋጣሚ ምስ ኣብ ቃኞ ስቴሽን ሰርሑ ዝነበሩ ኣሜሪካውያን ተወዳዲሮም ካልኣይ ደረጃ ክሕዙ ክኢሎም እዮም ኣብ ኩዕሶ እግሪ ጉያ ከምኡ እውን ኣብ ቮሊቦል እውን ይነጥፉ ምንባሮም ቀረብቶም ይዝክሩ መምህር ሰሎሙን ተኻፊልካ ምብላዕ ዝፈትኡ ኣዝዮም ለጋስ ንዝኣምንሉ ዕላማ ተባዕ ነበሩ ወትሩ ባድላን ከረባታን ዝዘውትሩ ኮሜድያን ምንባሮም ከዓ ይዝከር መምህር ተዋዛያይ ምስ ኩሉ ሰፊሕ ሽዋ ቀራረባ ዝነበሮም ብሱል ሰብ ነበሩ
27 تأييتاب نفسهم أتيوهم دحر 27 عامتات كابت بديت استوقلو أب 17 مقابيت كلت تشحن حدن عام تمرت عرفوا بزحف كارسنا الباب ملا هزب أسمران أب استساتفوا لدماء سنسرعت قورهم أب مكان مقابر حس تفتسما خبركم سمعتنا نخلت كفالات زقصله نتاريخ هيوته كوميديان هاجرنا ممر سلومون جبرز غابير زلسس مدب ابز زازينا لنا ابز قصل ناي كالوت غداي ماركانات نطبب هاجرنا تاريخ هيوت حيزنا لكم كنمصينا مساخم صنحكو عبدالله قرابن زمدب حال حسن حليه مسترف مدبات مزنقع سنبت مزدم صحفاش كحرقكم سسنايو